میلاد النبی دے حوالے نال، ذکر نبی دے حوالے نال ہک واقعہ پیش کریساں کہ آپ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم، عرب صحرائی سرزمین ہئی اور پاݨی دی کمی دا احساس اتھاں ہوندے جتھاں تھل ہووے یا روہی ہووے، اتھاں پٹی دے علاقے اچ پاݨی دی بڑی کمی محسوس ہے، پتہ ہوسی پاݨی دی کیا ہوسی۔ عصر the time ہا تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اور دیگر صحابہ کرام وی نال ہن۔ پاݨی کوئی نہ ہا، نماز وی پڑھݨی ہی اور پاݨی وی پیوݨا ہا، کیونکہ گرمیاں شدید خشکی تھی ویندی ہے۔ تاں حضور پاک صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین نے حضرت علی سئیں کوں حکم ݙتا کہ تساں پہاڑ دے پروں ہک آدمی مٹکا مشکیزہ چائی کھڑا ہوسی، اوں کنوں پاݨی گھن آؤ۔ آپ نے اے سوال نہ کیتا کہ پہاڑ دے پروں جیڑھا ہے او تاں علم غیب ہے۔ انہیں دا مصمم ارادہ ہا کہ بھئی پہاڑ ہووے یا دیوار ہووے، حضور جیڑھا ہے پہاڑ دے پار ہی ݙیکھ سڳدن، دیوار دے پار ہی ݙیکھ سڳدن۔ اور جتھاں جتھاں اللہ تعالیٰ دے ربوبیت ہے، جیڑھی سرزمین اللہ تعالیٰ دی جیڑھا ہے رب ہے جیڑھی ہندا تے ہوں سرزمین دے آپ نبی ہن اور با اختیار۔ آپ جیڑھے ڳئے اتھاں انہیں ݙٹھے کہ ہک حبشی غلام پاݨی بھریندا کھڑے گھڑے اچ۔ تے آپ نے اوکوں آکھیا جو اللہ دے محبوب تیکوں یاد کریندے پن۔ او ہک یہودی دا غلام ہا۔ اوں آکھیا سئیں میں تاں ہک باغ والا یہودی ہے، میں اوندے پاݨی بھرݨ آیا کھڑاں۔ اگر میں ڄلداں لیٹ تھیسی تے میکوں تاں مریسی کٹیسی۔ جیڑھے غلام ہوندے ہن، او زرخرید جیویں ہوندے ہن، انہیں جانوریں دا سلوک تھیندا۔ آپ نے اوکوں قائل کیتا، او آ ڳیا۔ اوں ہک گھڑے پاݨی نال تمام اصحابہ کرام نے وضو وی کیتا، پاݨی وی پیتا۔ آپ نے پہلے اوکوں کھلوایا، ول اوندے ہتھ جو رکھیا، او گھڑا ول بھریج ڳیا۔ واپسی ویندے ہوئے حضور نے ہوں کالے غلام دے اتے ہتھ پھیریا۔ ہتھ جو پھیریا، اوندا سیاہ رنگ سفید تھی ڳیا۔ ول او ول واپس چلیا ڳیا۔ یہودی بڑا منتظر ہا جو بھئی او بندہ میرا ڳیا تے حالی تک پاݨی گھن تے نہیں آیا۔ اوں ݙٹھا جو دور توں جیڑھا ہے مٹی اݙدی پئی تے گھوڑا سوار آندا پئے۔ جیڑھے قریب آیا، اوں ݙٹھا جو بھئی گھوڑا وی اوہو ہے، پاݨی وی، اپݨا مٹکا وی اوہو ہے، لیکن سوار کوئی ٻیا ہے۔ سفید جو اوندا رنگ تھی ڳیا۔ او نزدیک ہے، اوں آکھیا تعارف کرا، توں کون ہیں؟ گھوڑا ہی میرا ہے اور مٹکا میرا ہے، توں کون ہیں؟ اوں سمجھے شاید کوئی راہزن آ ڳئے، میرے گھوڑے سوار کوں مار تے لٹ گھدے سن، میکوں لٹݨ لڳے۔ اوں آکھیا میں تہاݙا اوہو سوار ہاں، غلام ہاں، جیڑھا اوں اپݨا تعارف کرایا۔ اوں آکھیا تیرا رنگ تاں کالا ہا، چٹا کیویں تھی ڳیا؟ اوں آکھیا میکوں قریب آوݨ ݙیو، میں سارا ماجرا سݨیناں۔ قریب آ ڳیا، اوں نے ساری جیڑھا ہے واقعہ سݨایا۔ تاں ہوں یہودی آکھیا، توں تاں اپݨا سیاہ رنگ سفید کر آئیں، تے ساݙے دل دی میل وی کڈھا اور ساکوں اللہ دے محبوب کر گھن ڄل۔ اور او پورا خاندان مشرف با اسلام تھی ڳیا۔ ڳالھ اے ہے کہ میں پہلے وی آکھیم کہ اے کریڈٹ اور اے ذمہ واری ادن ہر کہیں کوں نہیں ملدی جیندے ذمے لڳدے۔ حضرت موسیٰ علیہ السلام، حضرت یوسف علیہ السلام مصر دے امیر ہن، اتھاں ٻیٹھے ہن۔ تے انہاں دے برادران جیڑھے آئے تے انہاں دا تعارف تھی ڳیا ہے۔ تے ٻہوں سارا واقعہ میں مختصر پیش کریساں کہ انہیں تعارف تھی ڳیا کہ اے حضرت یوسف علیہ السلام دے بھائی ہن۔ تے انہیں آکھیا جو جیڑھا بنیامین کوں اگر تساں رکھیسو تاں ول او ساݙے والد پہلے جیڑھا ہے او نابینا ہن۔ او انہیں دے ساݙے ہک بھائی جیڑھا گم تھی ڳئے تے ہوندے نابینا تھی ڳیا، اگر انہیں کریسو تاں او تاں ٻہوں جیڑھا ہے ول انہیں کوں تاں ٻہوں صدمہ تھیسی۔ خیر، انہیں تعارف کرا ݙتا، میں انہیں دا بھائی ہاں، سارا تعارف تھی ڳیا۔ تے انہیں آکھیا ول تساں ڄلو تے انہیں دے اکھیں واپس آ ویسن۔ تے انہیں آکھیا اے میرا چولا چائی ونڄو۔ تے ونڄ تے انہیں دے اکھیں تے لاؤ تے انہیں دا اکھیں واپس آ ویسن۔ تے انہیں آکھیا تساں ڄلدے کیوں نوے؟ خود ڄلو۔ انہیں آکھیا میری ڈیوٹی لڳی ہے مصر دے اتے، تے میں اے ڈیوٹی ݙے گھناں ول میں آوساں۔ میں سمجھدا کہ اہل سنت دے اکابرین دی ڈیوٹی لڳی ہے کہ میلاد النبی دا اور عشق رسول دے پیغام کوں عام کرݨ دا۔ اور او کریندے پئے۔ اور دنیا بھر اچ جیڑھا ہے، میں سمجھدا کہ جب تک ہک سچا صوفی سنی ایں دنیا موجود ہے، اے میلاد دا محافل تھیندا رہ ویسن اور انشاءاللہ تعالیٰ قیامت نہ ہوسی۔ جب تک اللہ دے محبوب دے محفلاں تھیندے رہ ویسن، قیامت ہرگز نہ ہوسی۔ اور ہݨ لوگ آہدن جو سئیں ٻہوں سارا کہ 1951 توں تبلیغ شروع تھئی ہے، میں تاں سمجھدا 1400 سال توں شروع تھئی ہے۔ حضرت امام حسین علیہ السلام اور انہاں دے سارے رفقا نے جیڑھا قربانیاں ݙتن اور صوفیاء کرام نے تبلیغ دا جیڑھا اے مشن چاتے۔ ہک آکھن پئے جو سئیں جیڑھا ہے، برصغیر پاک و ہند اچ جو آہدن معین الدین چشتی اجمیری علیہ رحمت سئیں 90 لکھ مسلمان کیتے ہن، ہوں ویلے تاں حکومت ہی مسلماناں دی کائنا ہئی، ادارے کائنا ہن، کیویں لوگ مسلمان تھی ڳئے؟ محاورتاً ڳالھ ہے۔ تو میں تہاکوں ہݨ دا واقعہ پیش کریساں کہ 2021 اچ ہک جھارکھنڈ ریاست ہے ہندوستان دی، اوندے اچ ہک ہندو خاتون دا بیٹا بیمار اور لا علاج تھی ڳیا۔ انہیں پورے علاج دی کوشش کیتی، نہ تھی سڳیا۔ انہیں اتھاں چشتیہ سلسلے دے ہک مزار ہے، بزرگ ہے، انہیں دے اکابر کوں ملیا جو ہوں آکھے بھئی اگر میرا بیٹا ٹھیک تھی ونڄے تے میں جیڑھا ہے جو آکھسو منت ݙیساں۔ انہیں آکھیا تیرا بیٹا ٹھیک تھی ونڄے تے ساݙی عید گاہ کوئی نہیں، تو عید گاہ رقبہ ݙیوا۔ ہوں ہندو عورت نے منت منی کہ اگر میرا بیٹا ٹھیک تھی ونڄے تو میں 4 ایکڑ رقبہ مسلماناں دی عید گاہ کوں انہیں چشتی بزرگاں دے آکھے تے ݙیسوں۔ اللہ دا کرنا تھیا کہ او بیٹا ہوندا ٹھیک تھی ڳیا۔ انہیں وصیت لکھ ݙتی کہ بھئی 4 ایکڑ رقبہ عید گاہ دے ناں۔ ایں دوران اونکوں موت واقع تھی ڳئی۔ اڄݨ امپلیمنٹ نہ تھیا۔ پاکستان وچ جیویں وراثت دا قانون ہے کہ پیو دا وارث پتر ہے، ہندوستان وچ وصیت دا قانون ہی ایویں وراثت آلی کار ہے۔ ہر ملک دے اپݨے قوانین۔ اچھا، اوندی موت جو واقع تھی ڳئی تے ول ٻہوں سارے لوگ ڳئے، مسلمان تے ٻہوں سارے نا، ٻہوں سارے دیگر علماء کرام وی ڳئے، انہیں آکھیا سئیں، ایں مئی خاتون وعدہ کیتا ہا کہ بھئی اساں جیڑھا ہے رقبہ عید گاہ کوں ݙیسوں۔ ہندو ڳئے، انہیں آکھیا جی عورت ہندو ہئی، ایندی پراپرٹی ہندویں کوں ملݨی چاہیدی۔ انہیں فیصلہ کیتا، انہیں آکھیا سئیں اساں تاں چشتی صوفی مسلمان نال وعدہ کیتا، اساں انہیں کوں جیڑھا ہے پراپرٹی ݙیسوں۔ یعنی نریندر مودی دے ہندوستان ہے جتھاں شدت پسندی دی حکومت ہے، 600 سال بعد معین الدین چشتی سئیں دے 600 سال بعد ہݨ وی جیڑھا ہے ہک ہندو خاندان عید گاہ، مسلمانیں دی عید گاہ کوں جیڑھا ہے 4 ایکڑ رقبہ ݙیندا پئے۔ تاں اے بزرگیں اور صوفیاء دے اوں سچ حقانیت دی عکاسی ہے، جیڑھا انہیں اللہ تے اللہ دے رسول نال محبت کیتی ہے اور جو جیڑھے طریقت نال اسلام دی تبلیغ کیتی ہے، ہݨ وی لوگ جیڑھا راغب ہن۔ اور صحیح تقلید، تساں چاہندے ہو کہ اللہ تے اللہ دے رسول دی اگر تقلید ہو، رستہ وہ ملے، تو اللہ اللہ کرنے سے اللہ نہیں ملتا، اللہ سے ملاتے ہیں اللہ۔ اور انسانیت نال محبت کرݨ تشدد یا بندوق مسائل دا حل نہیں، لوگوں دے دلیں کوں فتح کرݨ حل ہے۔ حضرت شاہ سلیمان تونسوی دے ہک مختصر جی بارے وچ میں اینڈ کریساں۔ انہیں آکھیا جو کہ ساکوں کوئی تساں تاکید کرو کہ بھئی اساں جیڑھا ہے نفس کشی دا کوئی پیمانہ ݙسو۔ انہیں آکھیا توں اللہ کوں اپݨے آپ کوں بہتر سمجھ، اگر نہیں سمجھ سڳدا برابر تاں سمجھ، معرفت دی ڳالھ ہے۔ اوکوں سمجھ نہ آئی، او ساری رات سوچیندا رہ ڳیا۔ شام کوں ہوندا کھاݨا آیا، ہک طرف پراٹھے ہن، مرغا ہا، دال ہئی، باسی دال، تے پراٹھے تے او ہن تے روٹیاں وی پروتھیاں ہن، ݙو ترے روٹیاں۔ تے ہیں دوران ہک فقیر آ ڳیا۔ اوں آکھیا جو میں ترے ݙیہاڑے توں بکھاں، میری مدد کرو، میکوں کھاݨا ݙیو۔ اوں نے او باسی دال اور روٹی کوں چا ݙتی، ݙو پراٹھے تے پیس ہی آپ کھا ڳیا۔ جݙے سویرے آیا تے انہیں کوں آکھیوس کہ ہے سئیں، تساں میکوں جیڑھا ہے وظیفہ ݙسو یا میں جیندے نال میکوں کامیابی تھیوے۔ انہیں آکھیا سئیں، توں اللہ کوں اپݨے آپ کوں بہتر سمجھ یا اللہ کوں برابر تے سمجھ۔ اوں آکھیا سئیں، اللہ تاں مطلق العنان ہے، میں کیویں برابر سمجھاں، میکوں تاں ڳالھ سمجھ نہیں، تے تساں اے کیا آہدے ٻیٹھو؟ اور آپ نے فرمایا کہ رات جیڑھا تیرا کھاݨا ہا، تیرے کول فقیر آیا، انہیں آکھیا میں ترے ݙیہاڑے توں بکھاں، میری مدد کرو، اگر توں اللہ کوں اپݨے کوں بہتر سمجھے ہا تے توں اوکوں پیس تے مرغا کوں کھوا ݙیوے ہا۔ جے اگر برابر سمجھے ہا تے ہک ہونکوں پراٹھا چا ݙیوے ہا، ادھا پیس ہونکوں چا ݙیوے ہا۔ تے برابر، اچھا، اونکوں نہیں سمجھا، برابر نہیں سمجھا، تے باسی روٹی تے اونکوں چا ݙتے۔ تے او اللہ دے بھیجا ہویا بندہ ہا۔ اصل جہاد اپݨے نفس دے خلاف جہاد۔ اور جنہیں انسانیت نال محبت کیتی ہے، انہیں کوں جیڑھا کامیابی ملی ہے۔ حضور رحمت للعالمین ہے۔ اور اساں کوں او طریقہ استعمال کرݨا چاہیدا ہے جو صوفیاء کرام دا، دنیا سب توں زیادہ مسلمان وی صوفی مسلمان ہن۔ اور اولیاء کرام دے تبلیغ توں متاثر تھی تے، ٹھیک ہے، غوری، غزنوی، مغل بادشاہ ہوسن، مسلماناں دے رہبر ہوسن، انہیں دے وی خدمات ہوسن، لیکن سب توں زیادہ خدمات جیڑھا تبلیغ دے مشن ہے، او صوفیاء کرام دا۔ اوں طریقت کوں اپناوݨ دی ضرورت ہے۔ اور میں علماء اہل سنت کوں، اکابرین کوں ایک کریڈٹ ݙینداں کہ اے بزرگیں the mission.